आदाब नाजरीन, न्यूज़ 18 जम्मू कश्मीर लद्दाख हिमाचल मज तुहद खैर मकदम और तुम वुचान प्रोग्राम पेंच पे। और नाजरीन पेंच पे किस अजकिस मौजूस पे अजकिस मौजूस जन चुनमुत अजुक मौजू सह जन वजीर दाखिला अमित शाह जी सुन दौर अजुक मुजवज दौर तथ मुतलिक करो अस कत और सती करो अस कत जन कह कयास आराइयाँ इंतखाबातन हवाले इलेक्शन हवाले असम्बली इलेक्शन हसा गसन मुनक़द तथ मुतलिक करो कत चूँकि आज दह जन सह वजीर दाखिला सुन दौर जम्मू कश्मीर और अत सिलसिलस मज आय तुम जुम आज और तिमो कर ये वारिहन सत मुलाकात अत तिमन सिक्योरिटी रिव्यू त बाकी चीज़ त और यमन सारनी चीज़न पे यमन सारी मामलातन पे करो अस कत यम जन अजिक सन गेस्टस गोड वन बह कि यम जन अजिक सन गेस्टस तिमो मज एडिशनल स्पोक्स पर्सन यम जन मोहम्मद अमीन डार यम जन PDP स्पोक्स पर्सन अत सत सीनियर लीडर राकेश कौल जी BJP तम अत मौजूस पे कत कर खतर तैयार तो सती करो खैर मकदम इमरान नबी डार यम जन नेशनल कॉन्फ्रेंस स्पोक्स पर्सन प्रोविंशियल स्पोक्स पर्सन तम जुड़न और यमन त्रेनवनी सत करो कत यमन त्रेनवनी मेहमान सत जन बे वन बह अक फिर कि जन अजुक मौजू सोन सह वजीर दाखिला सुन दौर जम्मू कश्मीर और अत सिलसिलस मज तमो आज राजौरी हुंद दौर कर तथ सिलसिलस मज करो कत सिक्योरिटी रिलेटेड और जन पर्टिकुलरली यह वन कि असम्बली इंतखाबात गसन तथ मुतलिक करो कत गोड गो सिद मोहम्मद अमीन डार PDP एडिशनल स्पोक्स पर्सन यमन नश जानो मोहम्मद अमीन डार साहब तुंद खैर मकदम न्यूज़ 18 मज अस वन तो जन मुजवज दौर चूँकि वजीर दाखिला सुन दौर जम्मू कश्मीर और आज वत तुम जुम और अत सिलसिलस मज तुंद दौर तो जारी तिमन राजौरी गसन और कह कयास आराई कि यम जन असम्बली इंतखाबात तिम हसा यन अमलावन तिम गसन जल्द और कर गसन जल्द चूँकि डेट वगैरह या बाकी चीज़ तथ मुतलक ऑफिशियल ऑर्डर्स इन बाकी तो वन तो कि तुहज पार्टी या तुहज रिएक्शन क्या अत हवालस अगर अस कत करो जन दौर जम्मू कश्मीर वजीर दाखिला सुन मोहम्मद अमीन डार सुन दौरे जम्मू कश्मीर सवाल यह सानिया गो योत होम मिनिस्टर्स कोर फैसला बयम ठीक अगर फैमिली सानिया गो फैमिली खत्म गई तिमन कंसोल करने आए तिमन अगर रिलीफ मिले सह रुत चीज सह मतलब मे बात एरिया ऑफ डिस्प्यूट इट इज गुड अगर यह होम मिनिस्टर आव और योतान तुम सवाल वन बोज वो प्रेस कॉन्फ्रेंस त वन सपोज 2019 हालात वारिया ठीक गई अत इख्लाफ यह हकीकत ग्राउंडस पे कह 2019 ब्रोह वन आर्टिकल 370 तरक्की रुकावट यह क्या आवत ये लॉ एंड ऑर्डर मेंटेन करने मज रुकावट यह लुकन इंटीग्रेट करने रुकावट मगर तन पे वुचन आव वुचन वोत न गो मिलिटेंसी खत्म न गई यम अटैक खत्म न गई माइनॉरिटियन पे अटैक खत्म न गई टारगेटेड किलिंग खत्म बल्कि हु गो इस मज हालात सह वो वन ये हालात खराब सह जम तुक ओत राजौरी सानिया ब्रोकन इवन जम तक गो एनकाउंटर लिहाजा यह बुलंद बांग दावा यून ठीक मगर इन सत्य फर्क पेवन कह मे वो बार बार वन PDP मान योतान ये लुकन सन योतान ये लुकन ऑन बोर्ड अन ये लुकन तो स्टेक होल्डरन सत कर शायद कुछ सात हे हालात ठीक गसित मगर 9 वरी या 6 रेत या 4 रेत बे हालात खराब गसान बैक टू स्क्वायर वन ये पे वन कभी खुशी कभी गम यह सुई माहौल बे मान कुछ सात पे ठीक कुछ सात बे खराब अगर परमानेंट हालात छाड़न ये लुकन सत करें ये पोलिटिकल स्ट्रक्चर सत करें ये लुकन सत करें और तो वन मुल्क पत्किन बल्कि पाकिस्तान स्टेक होल्डर अमुक तम वन मुताबिक क्रिएट कर तिमन सत योतान सवाल वह इंतखाबुक असम्बली बदकस्मती सान वात सन जम्मू कश्मीर ओत इंतखाबुक ऐलान कह लीडर कर या वन जुमा हे गसित डिबेट डिस्कशन पे कर इलेक्शन रूटीन मज पत्म 3 वरी ब्रो गोमुत तमें खतर चंद्रिक पे वुचान आसमानस यह कर खस इलेक्शन कर गन योत वातनोक सानी अकिस स्टेटुक हाल डाउनग्रेड कर UT बन ओतामत योताम इलेक्शन वो कर बासान बड़ बार गिफ्ट
دلی پہ الیکشن روٹین من گھن گوس تمہ خاطر پلان تمہ خاطر کر مطالبہ یہ خوش تمہ سات کریں تو ٹھیک نہ کریں ٹھیک مگر بدقسمتی روٹین یتن پنس پانس ونان ڈیموکریسی من پیوز رکاوٹ 370 سہ ڈیموکریٹک سیٹ اپ سہ ڈیموکریٹک کورس ڈسکورس گھن گوس الیکشن تمچ ایکزرسائز گھن تھوڑی برو نارمل کورسس من تک خاطر آج پلان آج پہ ہوم منسٹر کاروٲیی گژھِ کن نہ گژھِ یہ بدقسمتی جموں اینڈ کشمیر یہ لکن محمد امین اس ون تو چونکہ تھی ونو بی اک پھر چونکہ تھی ونان کہ الیکشن متعلق اور چونکہ قیاس آ رہی ہے کہ شاید اسمبلی انتخابات ما ین کرنا تو ات متعلق چھوا تھی تہذ پارٹی ہن کیا سٹینڈ چھو یا اسپیشلی مطلب یس زن 2019 پتہ حالات گئی تو ات متعلق ون تو اس کی پارٹی ہند تعلق بلکہ میجر پارٹیوں ہند تعلق ہم پی ڈی پی تعلق بیچو نا امہ خاطر کہ ہم بیک نہیں مانگیں گے کہ ہمیں الیکشن دے دو الیکشن روٹین ایکزرسائز یس پنس پانس ڈیموکریٹک ونان کلیم کران تمہ ڈیموکریسی ایکزرسائز اس 3 ؤری برونٹ گمت گھس آسن اگر الیکشن کن سات گئی پی ڈی پی تمہ خاطر تیار اینی ٹائم اینی الیکشن وی ول پارٹسپیٹ اینڈ وی آر ریڈی مگر سوال الیکشن کیازِ گژھان امہ مو گژھان حالات تہ ٹھیک کی یمو یس کلیم کرے 307 پتہ سوری یہ سا یہ مین سٹریم پولیٹیکل اس ایریا سہ ہسا گو ڈسکریڈٹ سہ بنو ارریلیونٹ سہ کور لوکو ریجیکٹ سو حقیقت کی تی باسان ولم تہ ریلیونٹ لوگ ست دن یم زینہ کی زینو نا شاید کی اغراض مقاصد 370 ختم کرنے کے تم گھن پور کی سوچ وجہ الیکشن گھنی الیکشن کرنے خاطر تیار گھن کی نت گوس 3 ؤری برونٹ آسن الیکشن گومت پی ڈی پی کے تام سوال ہمیشہ الیکشن خاطر تیار یم سات یم کریں لیکن بیک میں نہیں مانگے ایز اینڈ وین دے آر ہیلڈ وی آر ریڈی ٹو پارٹسپیٹ اینڈ بی ان پارٹ آف دا پروسیس. بے ایک پھر تہد خیر مقدم تھی پروگرام وچان پینج پہ اور ناظرین آج کت کران ہوم منسٹر سن وزٹس حوالہ اور یہندس دورس متعلق کت کران اور چونکہ تہ پاو یتس کہ اس زن آج ہوم منسٹر سن دورہ جموں ات متعلق کت کران اور ات دوران یم زن قیاس آ رہے ہیں کہ انتخابات یم زن اسمبلی الیکشنز تم ما گھن تت متعلق تہ کت کران اور اس جڑت 3 مہمان بی کر بہ اکہ پھر خیر مقدم 3 مہمان ہند اور اس گھو راکیش کول جی سینئر لیڈر بی جے پی یمن نش زانو راکیش کول جی تہد خیر مقدم نیوز 18 مز اس ونتو تھی کہ اس زن ہوم منسٹر سن دور اس آز سہ کت کانٹیکسس مز تھی وچان اور ات دوران یم زن کی قیاس آ رہے ہیں کہ اسمبلی الیکشنز تہ ما گھن تو یم دونوے معاملات کت پہ وچان راکیش کول جی وچو ممکن اگر اس دور وچو آدرنیہ ہوم منسٹر صاحب امت شاہ جی یہ تک فیملی ات مجھ ساری پارٹی ست ات ست کہ مطلب ایسی اس گھٹنا گھس یہ بدقسمتی اک قسمچ مگر یمو یہ گھٹنا کر تمن تی نا بخشن کہیں نہ آئی تم یمو ام برو تر تم آئی نا بخشن کہیں اخ موسوم لڑکی لکڑ بچہ کھانا تی جان گھن بہت کہ مجھ پارٹی کلیگز کی ڈفرنٹ پارٹی کلیگز بہت یمو تہ ون کھانا یژھان کہ یہ چیز گھس گھن یہ بدقسمتی یت جے اینڈ کے سٹیٹس خاطر کہ بہس گۄڈٕ تِمن اکھ ییٚمہِ تُہنٛدِ مادھیم چلنہٕ کہِ مادھیم سۭتۍ تِمن شردانجلی دِوان تہٕ آز اوس دور امی خٲطرٕ کہِ تِم تتھ پلیٖت پریوارس اکھ پتہ آسُن کہِ نہ تۄہہِ پٔتۍ کِنۍ چھُ پوٗرٕ دیش چھُ تۄہہِ کھڑا پٔتۍ کِنۍ تۄہہِ چھنہٕ فِکر برنٕچ کینٛہہ یِژھ گھٹنا گٔے گٔژھ نہٕ گژھٕنۍ کینٛہہ یتھ منٛز چھِ أسۍ بالکل اتھ سۭتۍ تِمن سۭتۍ کہ توے آز اوس مین یُس یہِ دور اوس ہوم منسٹر صٲبُن یہِ اوس امی خٲطرٕ اتھ منٛز نہٕ کانٛہہ پُلٹِکل کانٛہہ چیٖز کہ ات مز ما بی جے پی یو کھانا چیز یا ہوم منسٹرس ما لیکچر کرن یہ سارے پتہ یہ دور کمہ خاطر یہ امیک آغاز برونٹھے آمت کر جناب ات مز کہیں دورائی
یہ انسانیت اخ انسان کے ناطے بھی راکیش کول جی یہ کت پارٹی سی ونیو راکیش کول جی مے ورنتو تھی کہ قیاس آرائیاں کہ شاید امت شاہ دورہ جموں کشمیر اور انتخابات چونکہ واریاہ قیاس آرائیاں ات متعلق تہ اور لکن ہز نظر تہ اور کی لوگ یسان کہ الیکشن گژھن گژھن تہند پارٹی ہند کیا سٹینڈ ات متعلق سانہ پارٹی ہند 3 ؤری برونٹ آمت ون کہ سن پارٹی مے باسان گۄڈنِکِس نمبرس آمت کہ الیکشن خاطر تیار اس وون آز 2 ؤری برونٹ تہ آز تہ تیار تمہ سات تہ تیار اوتر یم سات سن لیڈرس آمت ہمارے آرگنائزیشن جنرل سیکرٹری ہماری پارٹی کے آئے تھے نیشنل ہمارے جنرل سیکرٹری آمت جوشی صاحب ہم تتھ وون تمو برونٹ کن پریس کانفرنس برونٹ کن وون کہ بی جے پی 3 ؤری برونٹ تیار الیکشن چھ بی جے پی یس کرن یہ پارٹین ہز غلط فہمیز کہ یہ کرن بی جے پی یس نہ پردھان منتری یس کرن نہ ہوم منسٹر صاحبس کرن یہ کانسٹیٹیوشن الگ اخ ہیڈ امیک دیٹ از الیکشن کمشنر صاحبس کر باس تمس حالات کیا تمس سیکورٹی سینیریو حساب تہ وچن امس کر گھِ الیکشن کمشنر سن ڈومینس مز یہ کر الیکشن جے اینڈ کے یس مز الیکشن بی جے پی ہر وقت وان کی پانے ون بی جے پی یسان بی جے پی یس ورنتو مے بہ ون پنن کلیگس مجد بیر یا تہ تہ ون اس کر وون کہ اس کرون الیکشن بیٚیہِ نہٕ اَسہِ کرُن بی جے پی یس چھُنہٕ کرُن الیکشن یہ گژھِ آسُن پتہ بالکل تمام پارٹین تہ آسہِ پتہ وۄنۍ چھُ کُنہِ ساتہٕ آسان کانٛہہ پارٹی رٹن روٗلِنٛگس منٛز بٹ یُس فیکٹ چھُ فیکٹس مہ کر اگنور پریکٹیکل چیز پریکٹیکل چیز آسان یہ الیکشن کمشنرس کرن الیکشن یہ کرن بی جے پی پارٹی کرن کی یہ 3 ؤری برونٹ بہت آسان سری نگرس مزے آز بہت 3 دۄہ برونٹ یور ووتس بہٕ یور بہت گۄڈٕ شکر گزار تہنٛد تہ بُلووُس بہٕ یوٚتتھ تہٕ اس لیے اتھ منٛز چھُنہٕ کٕہٕنۍ کوتاہی أسۍ تیار ہر وقت یہ ونتن پگہ راکیش کول جی تہذ کت روزن موجود اور یپر زن نیشنل کانفرنس پروونشل سپوکس پرسن عمران نبی ڈار تم تہ جڑے عمران صاحب اس ونتو کہ راکیش کول جی ونان کہ بی جے پی یس الیکشن کرن کی یہ الیکشن کمیشن آف انڈیا الیکشن کرن اور ات س زن آز دورہ جموں کشمیر ہوم منسٹر سن ات متعلق اور الیکشن واریاہ لوک یا پولیٹیکل ایکسپرٹ تم لنک کران الیکشن اور زن دورہ جموں کشمیر ہوم منسٹر سن تہد کیا ون ات متعلق اور تہند پارٹی ہند کیا سٹینڈ عمران صاحب وچھو یہ نو کت کھانا خبر کول صاحب کیا دپان پتمو 7 ؤریو پہ یہ پتہ سارے کامن نالیج کہ الیکشن کس ہندوستان مز کر یہ اوبویسلی الیکشن کمیشن آف انڈیا کران مگر مے دپ تو اخ کت یم تہ دپان یہ امن تہ پرژھا بہ یہ کہ تیل کیا یہند بی جے پی لیڈرشپ مز تم بیان دِوان الیکشن ہسا گژھن وٲلۍ یہ اَسہِ دوٚپا زانٛہہ الیکشن گژھن وٲلۍ یہ یہندی لیڈر یم منٛزٕ یور دورن پہ تم دپان وۄنۍ حظ کرو أسۍ الیکشن وۄنۍ گوٚو اتھ یہ اکھ پُلٹِکل یتھ کنیکٹ دپو أسۍ کہ یُس الیکشن کمیشن تک کۭژاہ انڈپینڈنس روٗز ونکس پٔتمٮ۪ن 8 ؤرین منٛز تم چھا یژھان انڈپینڈنٹلی ہیکان تم کٲم کٔرِتھ تتھ پٮ۪ٹھ گژھو نہٕ کینٛہہ کیازِ سُہ چھُنہٕ ڈِبیٹ کینٛہہ ڈِبیٹ چھُ یِہے کہ الیکشن کمیشن تہٕ گورمنٹ آف انڈیا چھِ مِل جُل کینٛہہ کیازِ کہ الیکشن کمیشنس چھُ یُس تمن فیٖڈ بیک چھُ رٹُن سُہ چھُ رٹُن یِمن سکیورٹی ایجنسیزن منٛز سکیورٹی ایجنسیز کٔمِس انڈر چھِ کٲم کران سکیورٹی ایجنسیز چھِ ییٚتہِ کِس ہوم منسٹرس انڈر کٲم کران ہوم منسٹر امت شاہ جی ہوم منسٹر تو ہپر بی جے پی یُک لیڈر تہ گو الٹیمیٹلی اتنا بال واتان برابر ینسی کورٹس پہ یہ الیکشن کمیشن ما نی انڈپینڈنٹلی فرسٹ یت کن یمو تہ دوٚپ کہ الیکشن کمیشن وچ اتک حالات کیا ون دپو یہ ون پیارو ایبسلیوٹ پیس گژھنس تیل مے باسان تیل یم سکیورٹی ایجنسیز یمو رپورٹ مے چھنہ پتہ تمو کیا رپورٹ دِژمٕژ ونیُک تام پٔتمٮ۪ن ؤرین منٛز مطلب 2018 پٮ۪ٹھ ووت یہ الیکشنس ویٹ کران تتھ منٛز گوٚو پتہٕ 2019 تہِ
اچھا پتہ یمو سیکورٹی ایجنسیزن کیا دیتمت یہ ہوم منسٹر صبس کس رپورٹ چھک دژمٕژ کیا دژمٕژ یہ بڑا اوپیک سسٹم بنیومت اتھ ٹرانسپیرنٹ کنی جائے یم اکہ دہ اخ کتھ دپان اکہ دہ اوترٕ گئی یہ دورہ یت پہ گئی JNK لیڈرشپ BJP تم گئی تور دل تم سمکھے تت امت شاہ آز آئے تم تمہ برونٹھ تہ کر میٹنگ گو یہ میٹنگ واچ صرف کران یوت صرف ات میٹنگن ہند فائدہ نیران کہین کیا میٹنگن مز کران کیازکہ ونکس یہ پارٹی تہ پن پارٹی رولس مزے گو فائنل ڈیسیجن تمنے کرن یہ سو کت دپان کہ یت سر تو پیر ہے جس میں ات مجھ سو ڈائریکٹلی یہ انوالو BJP لیڈرشپ یتس کالس یم فیصلہ نن تیس کالس کپر کر یہ الیکشن کمیشن ڈسائڈ کہ حالات گئی ٹھیک کن نہ دم کت آئی آز یور یہ پی آز گئی آز یہ اوتر دردناک واقعہ گو راجوری بالکل ات مز گھن گھن کی سہ ذمہ واری بنان یہ کس سیکورٹی ایپریٹسس کہ یہ چوک اس انٹیلیجنس فیلئر کت کن گو تر مز تہ وچو تھی کہ تر مز تہ گئی اکاؤنٹبلٹی کنی جائے یمو کر کت یم ژور عام شہری آئی مارن دم دہ گئی ID بلاسٹس من لکٹ کمسن بچہ آئی مارن مطلب تم گئی یہ تحت تمن کس خطا یہ سو ذمہ واری کم سن کی تمہ سات سہ اٹیک تمہ سات کی دم دہ اس گو دم دہ ناکامی یہ آفیشل ہز تت اصل پہ سہ ایریا سینیٹائز کورمت کہین گو تم موت کمسن بچن ہز موت سو کمس پہ عائد گھان اگر سہ ذمہ واری پولیس یا یم تہ سیکورٹی ایجنسی تمن سہ تت سینیٹائز کر تمو کور سہ کہین ونک تان اس پتہ کنسی کھانا سہ یہ ایکسپٹ کرنے خاطر تیار کہ یہ ہسا فیلیر ونک تان گھن آسن ریزگنیشن گمژ ونک تان گھن آسن کھانا ایکشن آمت نن تمن یہ آفیشل پہ یہ سیکورٹی لیبس مگر سہ گئی کنی جائے گو گراؤنڈس مجھ صرف اکوئی نیریٹو چلان اکوئی نیریٹو بار بار BJP طرف چلان کہ کمٹڈ الیکشن خاطر اہن تہند کمٹمنٹ سی کیا گھس کالس عمران صاحب تہذ کت روزن موجود واتو بی راکیش جی نش راکیش جی تھی شاید بوزان کہ عمران صاحب ونان کہ یہ براہ راست کنیکشن الیکشن اور یہ BJP کیا تہد سٹینڈ کیا تہد ات متعلق ون کیونکہ عمران صاحب اگر PDP کت وچو اگر نیشنل کانفرنس کت وچو یم دونوے پارٹیز ونان کہ یم انٹرلنکڈ BJP تو بی الیکشن تو تہد کیا سٹینڈ کیا تہد ون ات متعلق کیا واقعی طور پہ BJP الیکشن یھا کرناون یا مطلب ات الیکشن کمیشن آف انڈیا یا کی بدل معاملات تہذ پارٹی ہند سٹینڈ کیا ات متعلق بہت کر پنس بائیس کرا بہ میانہ طرف تو کوشچن یم سات یم رولنگ مز چاہے JNK یس مز یا یم سات سینٹرس مز کانگریس وتھ کولیشن ود سبن ست تمہ سات الیکشن پروسیس چلان تو تمہ سات کانگریس مے باسان یا نیشنل کانفرنس کولیشن یم کران ڈسائڈ تت اٹ از اونلی دیر یہ تت صرف الیکشن کمشنر کر یہ آٹونمس باڈی اخ ون دپان یہ کوشچن کہ ہے BJP یس ہوم منسٹر صبس ملن پریت کھانا پارٹی ہوم منسٹر صبس ہی از ہوم منسٹر آف انڈیا ہی از اے BJP مین سہ BJP یک نفر مگر یہ ہوم منسٹر آف انڈیا یت پہ پردھان منتری جی آدرنیہ پردھان منتری شری نریندر مودی جی سن پردھان منتری پور دیش BJP مگر بہت دپان کہ الیکشن پروسیس مز ترے وری برو رات تہ گئی سن ٹاپ لیڈرشپ ونان الیکشن کر کرو ہمیں ایسے سون نورت 50 سے اوپر یہ کت کر ونان مگر یہ تھوپن کہ BJP تو سینٹرس مجھے سن گورنمنٹ سینٹرس میں سن گورنمنٹ کی جو ایجنسی ہے جو اس وقت مطلب یہاں سے جو سیکورٹی لیول جو کہیں گے کہ الیکشن پروسیس میرے خیال سے یلی ہوم منسٹر صاحبن یا پارلیمنٹس مز لوک سبھا تو راجیہ سبھا مز وون کہ الیکشن گھن کشیر مز باضابطہ گھن پنس وقتس پہ کیا سیکورٹی ہند اگر پگہ یہ وچو اللہ تعالیٰ رچن وی بہت یتھی بھگوان سن پرارتھنا کرو اگر یتھی چکس گو پگہ ون یم پارٹی سن یمو یت کیا گو یم نے کیوں الیکشن کیا
नशपत यमन होथवार न इनके हाथ में कुछ रहा नहीं। मसले वनकन तथ डिबेटस पे आमत कि यथ पे होम मिनिस्टर सबस और इलेक्शन हर वक्त बीजेपी असे रात तव रिपीट कर यह मोन रिपीट तह कि वन इलेक्शन कर मगर इलेक्शन कर बीजेपी पार्टी इलेक्शन कर इलेक्शन कमिश्नर सबस यम दो तम तैयार उतर मान स्टेट प्रेसिडेंट साहब रविंद्र राणा जी वो या माननीय अशोक जी कोल साहब हम ऑर्गेनाइजेशन जनरल सेक्रेटरी तमो तोन कि इलेक्शन खतर तैयार तमो वो प्रधानमंत्री जी कि कर इलेक्शन तमो वो खबर इन कत पता यह न्यूज कुछ जाए तम गमित वन इलेक्शन कब होम मिनिस्टर साहब इलेक्शन कर क्योंकि होम मिनिस्टर साहब इलेक्शन कमिश्नर्स वन तमिस सिर्फ अकुई प्रोटोकॉल कि सिक्योरिटी वुचन सो होम मिनिस्टर अंडर आसान मतलब तथ अहलकार पन्ने जाए यम वनकन गवर्नर हेड कर लेफ्टिनेंट गवर्नर साहब तिहुंद वनकन DG क्या जान सबसे प्यारी है कीमत अकिस इंसान सुन कीमत ही लगाने के बल इलेक्शन कर तो पगह गह सब कुछ देख ये आप तुहद चल मतलब माध्यम पे इन पन्न बायन तत वन कि इलेक्शन जल्दी हो जाएंगे। हम जो कार्यकर्ता लोग हैं हमें भी बोला गया काम करने के लिए राकेश जी गो बे फिर मोहम्मद अमीन डार तन PDP स्पोक्स पर्सन इमरान साहब तुड़ित मोहम्मद अमीन डार साहब बह प्रसाव तुम कि राकेश जी वन कि इलेक्शन गसन अत मज कह जराय मगर चूंकि यम जन राइबल सोर्सेस जन बावसूख जराय तिमन हंदे हवाले वनो तो कि आज तक क्लोज डोर मीटिंग्स BJP या बाकियन पार्टियन यम पार्टीज रियासत जम्मू कश्मीर अंदर तिम विज विज जलस जुलूस करन और डिफरेंट जायन यम जन पन जलस वगैरह करन और ऑर्गेनाइजिंग तरीकस पे डार साहब अस वन तो कि राकेश जी यह वन कि इलेक्शन गसन कुन विज तो अत दौरान जन आज बे वन बह यह कत कि अमित शाह जी सुन दौरे जम्मू कश्मीर तो बे आज अत जमिस अंदर क्लोज डोर मीटिंग्स BJP वगैरह तो क्या ख्याल तुहद क्या वन तुहद मोहम्मद अमीन डार मेन भाई इमरान साहबन वो सही यम सिर्फ मीटिंग कर मीटिंग वोत पतम 5 वरी वुचान पतमो 5 वरियो पे यन पे लगभग मोर देन क्लोज 5 years गवर्नर रूल वोत ये अगर नॉर्मल ब्याक स्टेट तत तम दो तो इलेक्शन दोम इलेक्शन वोतमुत सवाल इलेक्शन कर इलेक्शन कमिशनस मगर इलेक्शन कमिशनस पज पे एडवाइस दिवान सह गवर्नमेंट दिवान गवर्नमेंट अक दो BJP सरकार अकन क्लेम कर हालात सोरे ठीक नॉर्मल बे साइड अगर नॉर्मल हालात इलेक्शन कमिशनस क्या प्रॉब्लम तेल हालात इलेक्शन करनस अगर हम तावा कर हालात नॉर्मल तेल क्या इलेक्शन गसन तेल क्या यह एजेंसी फीडबैक दिवान इलेक्शन चीफ इलेक्शन कमिश्नरस या इलेक्शन कमिश्नर ऑफ इंडिया क्या इलेक्शन करियो यह 8 रेत 2 रेत 3 रेत डिले कि 5 वरी वे डिले इलेक्शनस दे हैव डिलेड इट फॉर 5 years लिहाजा इन पता अकिस साइड खोखले दावे कर हालात नॉर्मल या नॉर्मल तेल करियो इलेक्शन अगर नॉर्मल तेल वो सोद मानियो नॉर्मल इलेक्शन हालात कह सोन 3 तजुर्ब लैब बनान तजुर्ब गई सारी फेल सिचुएशन इज नॉट नॉर्मल वन दोम चीज मे वो बे अक लट इलेक्शन ऑफ नॉर्मल एक्सरसाइज पतमन वारियान वरियन ये डिस्पाइट सिचुएशन बीइंग बैड इलेक्शन गई तह आज क्या कर अख वजह इन पन मकसद तम पूर गसन कह रोज सवाल मीटिंग मीटिंग बिल्कुल बिल्कुल मोहम्मद अमीन डार तुहद वारिया शुक्रिया चूंकि प्रोग्राम वक्त वोत अंद और तुम त्रेनवनी गेस्टन वारिया शुक्रिया मोहम्मद अमीन डार जन PDP स्पोक्स पर्सन इमरान नबी डार नेशनल कॉन्फ्रेंस स्पोक्स पर्सन और सीनियर लीडर BJP राकेश कौल जी तुहद सठा शुक्रिया और चूंकि प्रोग्राम पेंजी पे वोत अंद और अजुक मौजू सोस दौरे जम्मू कश्मीर वजीर दाखिला और अत सिलसिल यम कयास आराइयाँ यम वन कि असम्बली इंतखाबात गसन और यह अजुक मौजू और कोशिश करो कि नो अख मौजू हेत यमो बे अक फिर तुम रूबरू पेंजी पे प्रोग्राम आदाब।